ሰላም ንዓኻትኩም ይኹን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ናይ ክርስቶስ ሰላም ንዓኻትኩም ይኹን ሎም መዓልቲ እንሪኦ ቓል ብኢየሱስ ክርስቶስ ስም መግለፂ ክብሪ ኣምላኽ መን እዩ ዝብል ክኸውን እዩ። እግዚኣብሔር ሓደ ግዜ ንደቂ እስራኤል ከምዚ ኢልዎም ጣዖታት ከተምልኹስ ኣይትኽእሉን ኢኹም ኢልዎ ኣበይ ሪኢኹም ንንዓይ ሶኬ ናይ ሂንዲ 3,000 ጣዖታት ተሪእናዮም ነንበይኑ ዓይነት ድረኣይዎ ቅድሚ ሕጂ ምስልን የዋፃ ንዝበሎም ኣምላኽ እዮም ዝገብሩ። ኣብ ግዜ እስራኤል ካ ምራ ክገብሩ ከዓ ነይሮም ዳጎን፣ ኮሞሽ፣ ኣስታርቴ፣ ሞሎኽ፣ ቤል፣ ኔቦ ዝበሃሉ ጣዖታት ሶራውያን፣ እስራኤላውያን ኣብ ከባቢኦም ዘሎ ይቡሳውያን፣ ሕታውያን ብምልኦም እዚኦም 7 የምልኹ ነይሮም ደድረኣይዎም እንዳረኣይዎም። ንዓይ ግን ብዓይንኹም ርኢኹምን ስለ ዘይትፈልጡ ክስእሊ ክትስእሉ ኣይትኽእሉን ኢኹም ኢልዎም። ስለስእሊ ምስሊና ኣይናተይን ኢልዎም እግዚኣብሔር። እግዚኣብሔር እንታይ መስል ድረኣዮ የለን። ናይ እግዚኣብሔር ክብሪ፣ ናይ እግዚኣብሔር ሓይሊ፣ ናይ እግዚኣብሔር ነፀብራቅ ኣብዚ ዓለም እዚ ክገልፆ ዝኽኣለ ሓደ ጥራይ እዩ። ኣብ ወንጌል ዮሃንስ 1:14 እንታይ ዮሃንስ ክዛረብ ከሎ ኣምላኽ እንታይ መስስ ኣይንፈልጦንና ኢሉ ክብሩ ግን ኣብ ሕቕፉ ዝነበረ ምስኡ ዝነበረ ተሪኽዎ ተረከቡ ብላብቲ ናይ ኣምሓርኛ ገሊፅዎ ማለት እግዚኣብሔር ሰመስገን ይኹን። ሪኢኹ ምሳኻ ዝነበረ ሰብኣይን ሰበይት እንተሪኖምና ኣብነት ሰብ ደይፈልጦ ጎረቤት 20-30 ዓመት ደይፈለጥዎ ሰብ ሰበይቱ ክትርኸ ከም ትኽእል ኩሉ ሰበይቱ ብዛዕባኡ ክዛረብ ከም ትኽእል ኩሉ ኣብ ሕቕፉ እግዚኣብሔር ኣቦ ዝነበረ ወዱ መን ምዃኑ እግዚኣብሔር ገሊፅዎ። እንታይ መስል እግዚኣብሔር ባህርያቱ፣ እንታይ መስል እግዚኣብሔር ሓይሉ፣ እንታይ መስል እግዚኣብሔር ነፀብራቁ፣ እንታይ መስል እግዚኣብሔር ክብሩ፣ ክብሩ ናቱስ ወዱ ገሊፅዎ ኢል ሓደ ግዜ ኣብ ወንጌል ዮሃንስ ታሪክ ተሪእኹም 14:9 ዲዲሞስ ትበሃል ነዊሕ ምሳኻ ነርና እስክን ሕጂ ግስ ኣቦስ ክርእየና ምክንያቱ ኣቦ ክገብር ከሎ ርኦ ስለዚ የ ድገብር ዘለኹ ካብ ኣቦዩ ተላኢኸ ዘለኹ መንፈስ ኣቦዩ ዓሪፍን ዘሎ መንፈስ ምስ መፀገና ናይ ኣቦይ እንዳበለ ኣቦይ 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 ኣሽንኳይ ዶ ፈረሳውያን ሳደቃውያን ደቂ መዛሙርት ንሕቶ ኣለዎም ደን ናይት ኣቦይ ዝብልታ ኮይኑ እዩ ኣርእየና እንደነ ኣቦ ኢሉ ከምዚኣ ኢሉ ተዛሪቦት ዝብለኩም ክሳዕ ሕጂ ሳይትፈልጦን ኢካ ኣቦይ ኣርእኸያን ኢልዎ ንዓይ ድረኣየ ነቦ ረኣየ ግልፂ ፍላይ ኣብ ወንጌላ 14:30 ኣነ ናቦን ሓዲን ዓፂዎ። ስለዚ መፅሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ናይ ኣቦ ክብሪ፣ ናይ ኣቦ ነፀብራቅ፣ ናይ ኣቦ ሂወት፣ ናይ ኣቦ ማንነት ድገለፀ መን እዩ? ክርስቶስ የሱስ። ኣይገርመኩምን ቅዱሳን ነዚኣ ዕብራውያን 1:3 ተሪኢኹማ ዕብራውያን 1:3 እንታይ ኣትብል ተቓል ዓለማት ብምሉኡስ ብሓይሊ ቃሉ ተሸኪምዎ ኣሎ ምስ በለ እግዚኣብሔር ኣቦ ለቦታትና ብሓንሳን 2ልተሰዓን ብነቢያት ተዛርቦም ንዓና ግና ኣብለና በቲ ወራሱ ኩሉ ዝኾነ ኩሉም ብኡኡ ዝገበሮ ብክርስቶስ የሱስ ገይሩ ተዛረበና ንሱ ኢሉ ክርስቶስ የሱስ ናይቲ ዘይረአ እግዚኣብሔር ዝረአ መግለፂ እዩ ናቲ ዘይንሪኦ እግዚኣብሔር ዝገለፆ ንክብሩ ዝገለፆ ንማንነቱ እዩ ኢሉ ቆሎሲ 1:16 ከመያት መን እግዚኣብሔር ናይ ዘይረአ እግዚኣብሔር ገላፂ እዩ ተባሂሉ ሕጂ መን ክርስቶስ ትርአየና ገላፂ። ምናልባት በዚጋጣሚ እዚ ሰርቲፊኬት ተማሂርኩም ዲፕሎማ ትምሃር ዘለኹም ክርስቶሎጂ ትምሃርዎ ኣለኹም ንመፁ ኣለና እግዚኣብሔር መስገን ፅባሕ ድሕር ፅባሕ ኦፊሻሊ ብዙሕ ክልቀቐልኩም ማለት እዩ ክርስቶሎጂ ዝብል ገላፂኡ ማለት እዩ ገላፂኡ ሎሚ ደልየ ዘለኹ ግን እዚዩ ኣቦ ሓይሉ እንታይ መስል ሂወቱ እንታይ መስል ክብሩ እንታይ መስል ማንነቱ ነፀብራቁ ኣብዚ ምድሪ እዚ ገሊፅዎ ኸይዱ ንዓይ ድረኣየ ነቦ ድረኣየ እንዳበለ ኮዩ ክርስቶስ። ድገርም ነገር ግን እዚ ኢሎም መዓልቲ ክርስቶስ ክኸይድ ከሎ ንኣቦ ምንዳ ክገልፆ ተዳ ኢልና ንስኹም ግለፅዎ ኢሉ ኣብ ወንጌል ዮሃንስ 17:22 ትዝሃበኒ ክብሩ ብምሉኡ ንዓኻትኩም ሂበኩም ኣለኹ ኢልኩም እንታይ ይበሃል እዚ እንታይ ይበሃል እዚ ንርእስና ሲ ከመይ ንሪኣ ንኸውን ኣብዚኣ ክነገረኩም ሎም ምሸት ንርእስና ማለት ብድኻምና ንርእስና ብስንፍናና ብዘይምፅላይና ብዘይምንባብና ሓደ ሰይጣን ኣብ ኣእምሮና ከምዚ ካይሉ ብዘቐመጦ 2 ድኹማ ሰባት ኣብ ልዕልና ብተዛረብዎ ዘረባ 3 ሰይጣን ባዕሉማት ብሕልምን ብራእይን ከምዘይንኽእል ጉድለታትናን ወፃዕናን እሱ ደጥቆዖ መጥቃዓት ረእስኹም ዳ እንዳበለ ሰኣለዎ ስእሊ ኣልግስዎ ንስኻትኩም መግለፂ ክብሪ ኣምላኽ ኢኹም እንታይ ኢሉ እቲ ክብሪ ተሃብኩኹም ግለፅዎ ሕጂ ኢልካ ነዚዩ ቀዳማይ ዮሃንስ 4:17 እያ ትብል ከምቲ ንሱ ዘሎ ኣብኡ መን ክርስቶስ የሱስ ብብዙሕ ክብሪ ብብዙሕ ሓይሊ ብዝገነነ ከምኡ ድማ ንሕና ኣብዚ ምድሪ ዘለና ክንገልፆ ስለዚ ንኣቦን የሱስ ክርስቶስን ኣብዚ ዓለም እዚ መን እዮም ንዝብል ዓለም ሳይንስ ዓለም ኢኮኖሚ ዓለም ክፍኣት ዓለም መን ይኸ እግዚኣብሔራቱ ገለፅቲ መን እዮም ካብ ሰማይ ገለ ክረኣዮም ቀስተ ደመና ኣይነ ነነነን ወይ ድማ ዓብይ ነገርኩም ዓብይ እምኒ ብምርኣይ ናይ እግዚኣብሔር ተኣምራት
كريو أين تسبب وي عبي بحرنه قالو درد فوتوغا أو تصال مرأي هو جزي أبير كل أين تسبب نجزي أبير زغلتو أنا نسخاتكم لنا ذهب كان نخبري هابكو ومتوال مني خاصخ أنا قلات خبر جزي أبير بأخاف وسا أملاك حلف بأخاف غر أملاك حلف بأخاف فتح أملاك حلف بأخا نقر أملاك حلف السخاب زلخ يا خباب عرفتي سمعهم سخت متسكول لخا سلام سمعهم تفتاو تخونا بتخبابي زخونا glory beautiness of God ناك زي أبير كبرن تباقين بأخا يقلت داسي بالكو بليس نتألي يمانا إدنا نلعل أبو نمسكنك داد حري بولو كبر خلو نعخا يخون أنا قلاتي كبرك زي أبيري أنا قلاتي تباقك زي أبيري أنا قلات حيلك زي أبيري أنا قلاتي هوتك زي أبيري سلاز كبر كايز بلعلي تمسكن أنا سيد أنز بلاني كونكون دخوما سوا زعو جلاي كونكون سيد أنز نقرن نبرئسي كونكون زحال فولو لخ من قدي كونكون زقات من دول بدلات أبلعلي أبلعلي هوتي دك أي سوا أي كونكون أبلعلي سميتين وردول أي كونكون أبلعلي فاملي دريد لخ أي كونكون سخاز بالكاني تمسكن آمين مدباتنا دحر حبريتا خلطسليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لومو معالتي انريو ناك زيابير حساب مل اختم دحان سلزخوني نخول سو كتب صحوة دليان لخو كنت ادق انتاي كنقبرا لنا زبليو بمسار رتو كنفولتون كردون زقبقان حكي كلتا عينة صدقي دولو رومي عسراي معراف كاب حدق سا عربعتن فيليبي سالساي معراف كاب حموشتق ساب عسرتن تقميتان اللواتن صدقتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدق اخا املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدق بهياب ملكيح امبار ابقدم غزي ابير كتر اينا تخيل ابقدم غزي ابير كتتونا تخيل املاح ناتو صدق مسحابكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيو قرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبوي موزاني املاح صدقت راي قدما املاح تر اينا خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربك قطره حاده هيمانو توسب مخان هيمانو صب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني ازي حزي يدلخو امنتن هيمانو تنكن ابقد ما املاح صدق هوبن ايكلني قالوا اوتنا بتفعلي بيت امنت هيمانو تدلو سبات ايكلني ناتو ونجيل يوهان سلسام عرف كاب حدق ساعة شدشتة نهاية مانوت مراحي نهاية مصحة قرص ممهر ناو يسوس مصنطا إلو يسوس كرسوس كام ماين كام منفس انتري توليدك بزي حس كادر لخا من قصة سماي كتاقاتو اي تخيل نخا كتري اي تخيل كتاقاتو اي تخيل سنبيدو كالا اي نتبي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاح قبل دو اوه ني املاح تصدق هو بناقنا كإلني قبرها ورات أسرع مراكب حدق ساعة 4 حدق كرنيولو الشموس قبارسا ناي نيري لمسح قدس ندخاتاتي موسوط نيري لوا أملاك تتقبرا نقر تقبل لوا من قصة مايك أتواص لزيك ألقن وانجيل كنقر كاب يترس بها تسويعك وانجيل سمع مجمرا نعي تقبل النوا دي تقبل لوا قدسان سالساي نتبي أبسلتان سلزلنا أبناء بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوينا خل أب هاي ما نتواصل تان خوينا خل أبصل تان مهلاونا نتاني أملاخ صدق أيه بنا من قست أملاخ أيتونا إذا دبلكو خم جبرها وارد عصر عبراك وحدس ق 4 أو كرنيروس بعصل تان يريز بلكو جين من قست أملاخ كأبتني أملاخ صدق قبل كأيت خالة روماو سباعي كأمات وشها من عبرا فرشد شيخ قال لكو تروماو سباعي نيوس تدي قبلنا بسماعي كأتي كالة رابع عين تبي جنزب سلزلنا اب جنزب ناس لتوكلنا ناس لتمكحنا مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزبن طريت النواتن اتمنى وابرا اور واستواص قبر خل خون اب زحت صار هوت منجس سماك توكاني املح صرق هو بكغنا كدني ماركوس 10 معرف رايو خب حموش جميركم تهبتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كل جنزب زلوم هابتي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغستا املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي حمشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عجا ودي قلنا اسك اتونا خلي منغستا ما ينبل نو مصحف قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارو كلو
بقلتي ودي زلوه هيوت علوه وانجل يوحنا السلس سلسان شديشتن ودي زي بلغن قطع عملاخ قبل علي نبر مبرني هيوت كتو ايري اني وانجل يوحنا حموش عسران اربعة تنكسع عسران حموشان قالي سمع بات لا اخن اذا امن نايزال علم هيوت علاتو تدي سمعني قالي سمع بات لا اخن اذا امن نايزال علم هيوت علاتو دحر تزاربا زاربا قوي تايس كرسوس اتي ود املاخ سلازي امنا قندرو تفريد ولو وانجل يوحنا سلسته كو عسرت حموش عسر عسر شوعته بود زي امنا حجي تفريد ولو حدا معلتي كونه ابزو خلصي تعدلت النوع زبالس ابزو خلو تفريد ولو معدل على ود هو خمسة فرزي انا تاخوت سلازي قدو سانتاي نبلا لنا اي من ناكزي ابير بيتسب سمعن زبالكم بملؤكم ني املاخ عين تصدق دا خمي كيرنا نقبل نخل استوعلو تاي لكم عنتوي تقدامي سريح كاتمصا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي داكل ابتنا اغزابير صادا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيدي كبيديو حنتقالكم بالكم ايوب عسران حمشتن ناتخ بدات كرد انا مو او غاصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبار خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ور حق قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازدي مقندر اخوانا قدوم صحت ايكونن يعني تجزي أبي رح حتى أتمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق ترى بدو كات أنا أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحنس عشرة أربعة عشرين شو خمسة لو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عشرة حد إسران شو مونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماك تاتو انتاي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لما انا يسوس قبلك الي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليخوم از زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هي ودرخكم لا معت خوينا اخ ذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اغسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترات كويني بسم يسوس امين زغبر كاز باملاح يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 574 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات
ከነምልኾ ኢና ንክርስቲያናት ንሙጋእ ተዳለው ካብቲ ብዙሕ ገለ ሸውዓተ ፍላጻታት ሎምሸት ክዛረብ ቆፅሪ ሓደ ንክርስቲያናት ንሙጋእ ኣብ ህይወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለው ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቅካ ናይ ካልኦ ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳለ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ቀዳማይ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቕሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢት ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ ኩነኔ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነኔ ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነኔ ኣገልግሎት ኢልዎ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነኔ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍ ተኻሪ ኾነ ሓደሓደ ግዜውን ሰባት መምሃራን ለኪቡ ወይ ድማ ንገዛ ርስኻ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳእ ብኣቦኡ ስለ ተኾነነ ሮሜ 8:1-3 ኣብ መስቀል ከዓ ብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኸሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቐዲሙ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ እዩ ናትካ ህይወት ብምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ኣፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ዳሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡ እዩ ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክት ድበለ ዓጢቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት 5 ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርኢ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላክ ትኮና ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4:1-4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ
ناي قدنا بزودق تعلم حسب بعلها توم تو زي كونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكا كريستوس نصدق يفلتو نحاتيات كا يفلتو دمارات صدق هم زخنة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متك حاتيات أي كونن أعدك كيون زبترة أربعة تقب حدس كأربعة قايل حسب متي وانا أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي عيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كمي جرى قنا سبات حساب كابي وطوم كآليز تقومولو سلس تودوخ مردعتان لو بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيد نيو حقيس لزخونة كمانا على سكاي كالاي قنا ساينس عالم ودسب كاب عرب كتسو كولو 7% حماقين حسب زولو خبيو كالاي كاب زغر وكب نغر اوه اذا حماق حساب بمس ان سحلخ بمبال ان سحاخ نبريخا حاطياتا الا نيو سالساي كاب لو ما التحماق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حماق حساب كمتيو كنت صوم نو صوت راك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسماي كنت كيد تري كون يلن ابزا ودقت عالمي خا دلها كما يركا سعره تلكا كن زز مصاك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابيلي لو قايل اب دغلا تحساب حساب ما يلا تكبر دغت بيك قال حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدل يقرب للي اسملكا سلي خاد فسس 24 سعد زور دم سلازلو نحوارها تنصح صقم يبلكان بزمصك حساب كن ايتكونن زيادة خلقها أمونغو حسابن أمونغو عردن دلو فلي كان لاليو قبا مصحاف كزارب كله غالا كورنطوس عصر معرف قدر بعتن حموشن مسفلتات أملاك زتقرر لعل زبال حيلو خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسل لو إنا أي بلا لو حد عرد لو حد حساب لو عردي كسرح كله بحد أمني كونن بحد كليتا سلسة ربعات أمني تداراري بخم سرح حساب ناب عرض سرح اللو مجدي كدامي كلا اي سالساي معلتي ناتدقا قمن ناكو ما ساكي مسمت اخا عرض خي تسرح وغلو افرسو اخا كمي جير كتفرسو زبل بمئزاز كريستوس نفرسو اللي انايلو كريستوس تعزيزو زهابة كان بسرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوز كايو اذا عرض زخاب هيوت كا تفرس يخئل كريستيانا رابع عينت فلاتات الله يسدو زي تبارك قالوا مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نعم النت سبات بخلطة ما قد نبرخة تيأتون توم قدامو عن السبات نبرخة زيأتو تودي إلهم كنسو سلازي سألخو سلازي سأمكو سلازي قلقلكو برخة تيقبان ميزبلو أي أتوون يوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سان كتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمس قلن يدلو حات أتين يكون كون كم قالوا أدكا يكون كون كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالة كابسر كي دبها البرخة ووت إنا نفوتا قال سبات نويح بمقل قالهم نويح بمبارم أو قويتا نويح بمثل يوم بمثامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا أوت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح عب قويتا سلزيت قبركو سلزيت قل قلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ باتز ودك كايو دكات أي تبارخ إفسون حدا سلستة قدامة بيتروس سلستة شعاتة قلاتيا سلستة عصر سلستة عصر تربعتين برخة دمتس كريستوس بزبها الأكار كريستوس يو تشكي مونا بيوت كادمتس أومس آتاها ترخ بمبر بسناي كان بودكات كان بسألوت كان بمدك أسكان بسأم كان بمبلع كان ناب هيوت كادمتس برخة يل جن أين تصوم أين تصلي قد أملا خير لما رتا يكونن كنت صوم كنت صلي كا زقبر إن أنا جر جل أنا جر مركب ديكونس نا أملا خدل لنا فقري نزب أملا خن رأسنا زلنا ها نيم عباي دلية تديكونو بوز ما تجعل فليخو بحجز ما هذا في الطريق لنا تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود قد دلهم إملكتنا ده أول ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إذا كل حدش بينه
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فليب سلست شعاتك سبع سرته دحري زلنا حدكو نابتك أدمي دول عصب عوات بخريستوس يسوس يقوي اللهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخبو دلنغ أب كريستوس بخريستوس تشافينا سب نيروس لذي نايت مالنا ذكره نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمروها متيو بناي سبات أبتغاريو أي تكبلو تمالا خاليئة لومي خاليها أبتزاء كنوسخة زقبا حكي ناي تمالو بزيح دذكرك تريت مرعوان يركان عقا تريت مرعويون يركن عقو أبز عد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أب سرح تريت أطن يركا إذ بيزنس تريت جمرون يركا أب زويت غسيان تريت خيد يركا أب سفرة تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات تعساقب عنتي تحبئتي زبل إذن نام تأكا ساقك كاي تفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قويل لخو بلو أجوه أجوه شادي شاي أزي بزقر مقدي كريستانات كساقي تخفو لتك أمالو مقدي حلم مفر راح زلو وتنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دقال حضركم كوينو كالات ميتوس حدقة واربعة تقسع شوعة أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلس زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلق الرعاد زيوتو تغينو كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا كالاي كاب حلمي سيطان حلمي تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كدهميو كاب سرح كتبارارو كتنقو كتبعاسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معالتي نزل نقرتها تقبلكم وأكسس ركب نقو تسيقكم كم زبالو حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب ليس سنايتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبليك يلن أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلق حلم خبر بعتي بقص قدامي ملو معالتك تحسوا زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشي معرف حدا كل التن ملو معك تحصوز وعالكا كالاي اب ايو شامنا يمعرف حلمو ايو سيطان حلمي يسدد يو سالساي سيقاغاز دليو ايو واتكو ليهودا حدا شامون تنشعاتن يحلمنا الناول الرخوصو اما تيرا الشاخة اماتي واس حدا معرف اب كلو اب زفترة سلاسا شعاتن جميل كم املاك حلمي يلقعو لذ كل حلمي امينين وان مالي تايكونن كاب املاخن نا املاخن با املاخن زي كونه كتفولت ابتع ميقلل نا حدا نقر سلس تربع تيه تداقاقا من تحاليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوينو تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطرق وانا نقوو تزارب املاخ ايزا حسب اللي سننايبل تني املاخ خوونيو تني كالك فرسي اما جرشا دست نغرستانا دوغ ادمسل صلاة ازمتو صلاتك اي تملسن نمن تايدا ادونجي زبلي لومي صلاتكم زدونجو يرلو لصلاكم من زخوون دولو ننبين زخواني بليس سلستان اگر سمعنا بزياء قدامي امينكم صلاكم وسيطان اب كبابيكم مليسو انت سارت نگر يزاربن زقبرن مهناتو انت زا امنكم متان كفرس بك داني سلست عصر جوشي مساعتو وسيد رقم ساقات دن يقول شو عتش اي تحوق قاتلو نت زا امنو متان كملسو لذ دوبل لا تتصلى خيو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يتصلي سمع كم فقادو يتصلى خيو تشكبر ثالثا زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصليها لذ كركاي مصحاف كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبرو مودونغو يزبل عند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا تصلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئل كاب دانك سابير شبع قالاتهم زي ودك كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سندراهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاق نيسا أبراهام إسران حموشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري دقوز سباتين كاباكم كاب تقلتكم دو ولدو انقوا دونجي شالو هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميق تمرت مسحاف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتلو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم
اتی کال ای به مقدار درگز kebronministry.com اتیکوم به منزگاب کت مهارت خلو. نزبال از حبیتا اب سکرین زلو تلفونات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت ورحوت متحیت برهان مرکاب. بل سعد تلفون و ایمیل توکسنا. سلام كميت أن يحكم كبرات خطات التمدبنا متحقق لسك زارب كله أو جبرها ورد عصر تجعته كست فقد عسرة في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد قال أملاخ ندقت سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاته وانتو زرقحون أماني الأملاخ زاته وانتظر قحن قطر كتما هاجر برخة زئابير عسلا إمو سكامز نكبر قالوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقر دب دبي نبلدك يا قطكم كامز نبب قبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تنبب قبروا إزميلو ما قدسان سكامز قبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركد بولا عمتات نوح عمتات سنة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كمتصكم تتبارخكم الخالوات متان كمتصح اب تحت زلا اب يوتيوب اب بوست الحنشم لكم اعطيكم يس اب تحت دولوك زي ابير سمسك سابسكرايب جيب تقيح ملك تقوقوا باقوا اخ متساكم كحبركم مالت اب قولنا دلا دول نوتيفيكيشن متانك متساكم تا دول قاعد تقطوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.